حاجی حرمین حاجی محمد اصغر ایم اے آف کروڑ، انہاں دے بعد جناب ذاکر اہل بیت وسیم عباس فقیر آف نوتک، انہاں دے بعد سلطان الذاکرین بابا سید خدا بخش شاہ قیصر بخاری۔ نعرۂ صلوات۔ یا علی۔ صلوات بآواز بلند۔ بھئی ڳل سݨی ونڄو تے وت لڳے ونڄو خدا دے بندے۔ ایویں کوڑے دعوے کریندے ہو، کربلا ہوں وا کس ونڄوں ہا۔ تساں تاں ڳالھ ہی نیوے سݨدے، ایہو کوئی تساں شیعہ ہو۔ سدھیاں ڳلاں کریندا، کہیں دے پیو کوں نہ بھاندا۔ اے کوئی اے ڳل جیڑھی میں کھڑا کریندا، بس کرے تے مجلس پڑھے۔ تے چپ جو ٻیٹھے ہو، اے کربلا کس ونڄے نا، جیڑھے بھڄے ویندے ہن تے لنگر والے پاسے۔ جیڑھا 10، 10 تھال پی ویندے اڳوں تے سوال کریندے، کوئی جواب نہیں آندا، اوندے خلاف ڳل کروں، وت نیٹ تے میکوں بھونکدن، ڳلاں کریندن۔ ٻیل جو میں ڳل کیتی ہے، میں سوال کیتا، کوئی جواب بھی نہیں آیا۔ وت او جیڑھے ودے نا ڈھکوانے، جیڑھے ایں پھوڑی دے دشمن ہن، انہاں کوں ٻئی ڳل نہیں لبھدی۔ اے جی، انہاں کوں تبلیغ کرݨ دا ݙا نہیں آندا، تہاکوں ݙا آندا جیڑھا تساں بھونکدے ہو امیر کائنات کوں۔ اے ادھے واہ واہ نہیں کردے، ادھے سڄے ٻیٹھے نے ترے چار بندے۔ میں شاشی کول پچھیا، جیڑھا ودے کوڑا نعرے تے کوڑی واہ واہ کریندے، ہنج ہوندی نہیں تے میں آکھیا، ݙس علم کیندے؟ چپ۔ میں کہا، اچھا، پنجا کیوں لیندے؟ چپ۔ اکھے لعنت کھڑا کریندے جی حضرت عباس۔ میں کہا، کیا بات ہے؟ میں کہا، ایہو کچھ شیعہ ہو۔ اے بابے دے گوݙاں تے ہتھ ہے، بزرگ ساݙے پیو دی پڳ ایندے سر تے۔ ونڄݨے تے لڳے ونڄو، بے شک ونڄو، نکھڑو وو۔ کربلا ہوں وا کس ونڄوں ہا۔ پہلا تیر لڳیا، توں ڈھانڈنا دی وستی آئے کھڑو ہویا۔ نال ایہو کوئی توں شیعہ، ایہو کوئی تیݙے چ پاور ہے، نال تیݙے اڳلا امام کوٹ نہیں بݨا ݙتا، تیݙی زندگی دی فضول ہے۔ حیدری۔ ولایت تے بڑی تقریر کردے نے، وݙے پھنڈے خان ذاکر مولوی بݨے ودے نے۔ ولایت، ولایت، ہک نکا جیݙا پرچہ تھیوے توں لبھدا ہی نہیں۔ تساں اڳوں واہ واہ تے واہ واہ تے واہ واہ، تسی چنڳی ترکڑی لیندے ہو۔ نہ ٻول میݙے نال، میں غلط کراں، اٹھی کے میکوں ٹوک۔ اتھاں واہ واہ تاں کریندے ہو، علم جو سڑے، اڄ تک کہیں آواز اٹھائی ہے؟ ٻول میݙے نال۔ گھلو توں کوئی وݙا ذاکر ہے، کل گھلو پڑھے توں نہ چاہے۔ سݨدا نہ پیا ہوسی گھلو صاحب، ہے نیٹ چلدا پئے۔ ہݨ تہاݙے ساہ سک ڳئے۔ میں کہیں دے پیو توں نہ ݙردا، میں اللہ توں ݙردا، 12ویں امام توں ݙردا، جیندے توں ݙردا ہے، او شاہ نجف ستا پئے، جیندا ناں صابر حسین شاہ ہے۔ اچھا، میں اڳلی ڳل پیا کردا، ٻول نہیں، گھر ونڄ کے سوچیں۔ ساݙے ملاں کن تے ڳئن، قائد ملت ساجد نقوی صاحب، اوندے جیڑھے ودن عمامے رکھ کے سٹپنیاں سر تے، اعتراض کرݨا ہووے، رووݨ والے تے اعتراض ہے جی، ذاکراں تے اعتراض ہے، ذاکراں تے اعتراض کریندے ہیں۔ قید دا کیا مقصد ہوندے؟ ٻول میݙے نال۔ قید دا مقصد ہوندے، قیادت دا مقصد ہوندے قوم کوں کٹھا کرݨا۔ قوم تے اوکھی بݨے، قید صاحب آیا کھڑا ہووے، کتنے بندے ساݙے شہید تھئن، کوئی آئے؟ چلو ساݙے میت تے نہ، علم جو جھڑے، کوئی آواز اٹھائی وی؟ نہیں، واہ واہ نہ کریں، چنڳیاں ڳلاں تے ٻلیندے نے توں، چنڳیاں ڳلاں آلا ترکڑی لڳدی رہندی ہے، تھوڑے آ بچدن۔ حق تے پاور، اے جیڑھی ترکڑی لڳدی، حق جو کربلا چا پروں 9 لکھ ہا تے حسین دے نال 72 ہا۔ تے میݙے سکے بھرا میݙی دشمنی ودے کریندن، کرن میکوں خوشی ہے۔ اے حسین دی قبر تے ہتھ ہے۔ امیر کائنات دا فرمان ہے، جیڑھا انسان ایں دنیا تے آئے، اگر تیݙے دشمن نہیں تاں تیݙی زندگی فضول ہے۔ ہیں؟ علم کہندے۔ علم اسلام دا۔ اے اُݙاں میں ایہا ڳالھ کیتی تاں ہݨ ہر کہیں کوں پتہ لڳ ڳئے، پہلے آہدن حضرت عباس، ہے وی حضرت عباس دا، ہݨ حضرت عباس دا ہے۔ علم کیندے؟ نبیاں کول، آدم کول آخری نبی جیندا اساں کلمہ پڑھدے ہیں چاچا۔ وت سݨ تھوڑی جہی ڳالھ۔ منتقل تھیندا تھیندا نبوت توں بابا جی امامت کول پہنچا۔ نبیاں دے سردار، توجہ کر، جیڑھا حق تے نہ ٻولیسی، او قبر چ نہ ٻولسی تے امیر کائنات دی کرسی لڳݨی ہے۔ میݙے توں پئے جیڑھے سڑدن، بے شک سڑن، جتنیاں ڳالھیں کڈھدے کڈھ نیٹ تے میکوں پرواہ ہی نہیں۔ نہ میݙے پیو کوں پرواہ ہے، نہ میکوں پرواہ ہے۔ حق پاور ہوندی وی، حق دی طاقت ہے۔ جیڑھے بے شک نہیں پئے، میں غلط پیا آہداں۔ جیڑھا ایں ڳالھ تے نہیں ٻولیندا، ایویں سمجھ میݙا نہیں، بابا خدا بادشاہ دا نہیں، او 12ویں دا منکر ہے۔ حیدری، حیدری۔ تہاݙی حیاتی ہووے، انہاں ٻچاں دی زندگی ہووے، جواناں دی زندگی ہووے، بابے دی زندگی ہووے، توجہ کر، قیمتی ڳلاں پیا کردا، نیٹ چلدا پئے، مولوی سݨدے پئے ہوسن، ذاکر وی سݨدے پئے ہوسن، عزادار وی سݨدے پئے ہوسن۔ ساکوں ملک پیارا ہے۔ اساں امن پسند قوم ہے، قوم شیعہ۔ جیڑھا ہݨ نہ ٻولیسی نا، ایویں سمجھ اوندی آواز 12ویں تک نہیں پہنچݨی۔ اساں امن پسند ہیں، کیوں؟ اساں انہاں دے منݨ والے ہیں چاچا، جنہاں دے گھر جل ڳئے، انہاں امن دا پیغام ݙتا ہے۔ مل کے حیدری۔ ایویں نا، اے رٹیاں رٹیاں ڳلاں کونی، نال تاریخ کھڑا پڑھداں۔ گھر نہیں اجڑے؟ یار جنگ ہوندی ہے، جواناں نال مک ونڄے ہا، کربلا دے اکبر تے مک ونڄے ہا، عباس تے مک ونڄے ہا۔ اڄاں رووݨا نہیں، نیاز حسین، ڳلاں سݨدا، بڑا پیغام قوم شیعہ دی طرفوں، بابے دی طرفوں، قوم شیعہ دی طرفوں میں پہنچائیندا پیاں۔ کہندو، ڈی پی او لیہ نال آواز اٹھائے، ڈی سی او لیہ۔ ٹھیک ہے، میکوں تاں نہیں پتہ، میں اصغر نوں پچھے، پرچہ تاں تھی ڳیا، اساں اتنے تک چپ ہاسے بھئی پرچہ ہو ڳیا انہاں تے، مگر جیڑھا اساں دفعہ چاہندے ہیں، او دفعہ نہیں لڳا۔ ساݙے بنداں تے لڳ ویندے، اگر تھوڑی جہی کوئی ڳالھ تھیوے، جھوٹ ہووے تاں سچ بݨا ݙیندن۔ 95، کیر 95 سی ہوندے نا، 95 سی لایا ونڄے، گرفتار نہیں تھئے۔ میکوں لالے ݙسیا، میکوں پہلے کہیں ݙسیا گرفتار ہو ڳن تاں میں چپ ہمی۔ ٹھیک ہے نا، اگر گرفتار نہیں تھئے تاں انہاں کمیناں کوں گرفتار ہی کرو، اڳوں عدالت دا کم ہے، سزا ݙیوے تے بھاویں چھوڑے، بھاویں اتھوں جج چھوڑ ݙیسی، جݙاں اللہ دی عدالت لڳسی، اتھاں انہاں نہیں چھٹݨا۔ مل کے حیدری۔ یار حق دی گواہی ݙتی کرو، حق دے طرف ڈٹ ونڄو۔ اس توں وݙی ڳالھ ہی کوئی، میں کہ اساں امن پسند ہیں۔ میݙا پورا علاقہ شیعہ دا مرکز ہے، شیعہ کوں کمزور ہی نہ سمجھ۔ اے لیہ تے بکھر جیڑھے چپ ٻیٹھے ہو، چپ نہ راہویں۔ بکھر تے لیہ ایویں سمجھ، اے لکھنؤ، اے کربلا ہے۔ اے پچھلے چپ ٻیٹھے ہن۔ ملک صاحب، توں خوش نصیب ہیں، تیݙی مجلس توں میں ابتدا پیا کرداں۔ توجہ۔ جی کرو۔ الٹیمیٹم ݙے ڈی پی او لیہ کوں، 4 ݙینہاں دے اندر اگر اریسٹ نہ ہوئے، پرچہ نہ ہوئے، خیر۔ جلوس گھن کے ویسوں۔ تیݙی کریندے ہیں، ملک صاحب کیا کہے؟ کجھ ملک صاحب، اے توں نہ گھبرا، حق دی ڳالھ ہووے نا۔ ہاں، میں کوئی اگر خیر ہے، کوئی ہے تاں ݙس۔ خاندان محمد تے بلند تر صلوات۔ سارے، سارے صلوات پڑھو، اچی پڑھو صلوات۔ او آہدا پئے، میں تے کوئی نہ، تاں میں نہ ݙردا، ہک پرچہ نہیں، 1000 تے پہلے پرچہ تھیسی تاں میݙے تے کیاں تھیسی؟ اساں حق دی ڳالھ، اساں حق ہی بیان نہیں کر سڳدے۔ اساں اتنے مظلوم تاں نہیں۔ توجہ کر، بیان ڈی سی او کوں نہیں ݙیندے، ونڄ۔ ڈی سی او تے نہیں پیر جھلیندے، تے نہ ڈی پی او۔ میں گورنر، پہلی حکومت ساݙی کیڑھی، اساں پنجاب وچ ہیں نا، گورنر کوں اساں چیلنج پئے کردے ہیں، بلکہ ساݙا اے جیڑھا حق دا فیصلہ جلدی کیتا ونڄے۔ وزیر اعلیٰ پنجاب عثمان بزدار صاحب، ایجنسیاں دے جیڑھے بندے ودے نا، حق تے ٻولیندے پئے ہیں، ساݙی آواز پہنچائی ونڄے، نیٹ ہی چلدا پئے۔ وزیر اعظم عمران خان، اپݨا ساݙا چیف باجوہ ہے نا، باجوہ صاحب، ساݙی آواز ہے، حق دی آواز ہے۔ 4 ݙینہہ دا نہیں ٹائم، 27 فروری تک میݙے جلسے تک بندے گرفتار کیتے ونڄن، نہیں تاں 27 فروری کوں اعلان کیتا ویسی، وت ہک بکھر لیہ نہیں، وت پورا ملک جام ہوسی۔ حیدری۔ ذاکر ہی جرات پیدا کرن، ٻولن، کیوں نہیں ٻولیندے یار؟ ہیں؟ کجھ نہیں تھیندا، بندہ ݙو چار ݙینہہ اگر ڈھکے ونڄو، خدا دے بندے، کوڑے بندے مقدمہ ڈھکے ویندے، سزائے موت۔ میݙا پتریرا میرا بادشاہ، تہاکوں نہیں پتہ؟ امیر حسین دا پترا بے گناہ ہئی، اسلام آباد دی 8 سال جیل وچ ودا رہیے، بے گناہ۔ وتی زندگی دا کیا فائدہ اگر انہاں ایں علم دے پاروں اساں لڳے ونڄوں، پاکاں دے پاروں لڳے ونڄوں، 14 دے پاروں لڳے ونڄوں۔ او خدا دا بندہ، میݙا ہک پتر ہے، میں آں، میں آہدا پیاں بھاویں ساکوں توں روڈ دے اتے برسٹ مار ݙے، ساݙے کول قوم شیعہ کول بزرگ ٻیٹھے جوان، بلکہ شیعہ نہیں، شیعہ سنی ساݙے احتجاجاں چ آندن۔ اے جݙاں دھرنا اساں ݙتے، اے ویڈیو موجود پئی ہے ملک صاحب، اے جیڑھے ساݙے اتھاں شہید تھئن کوئٹہ، تساں ہاوے نہیں؟ حد نہیں مکی چاچا۔ سپہ صحابہ دے صدر خالد بھائی آ کے تقریر کیتی، تساں ہاوے، ٹھیک ہے؟ انجمن تاجران اہل سنت جماعت سارے ہن۔ پر شیعہ سنی دا اٹ ہی نہیں، اے علم ہوندا جیکوں دھی بھیݨ دی شناس ہے، علماں آلا ہوندا موسا نہیں۔ حیدری۔ کیوں علم صرف شیعہ دا نہیں، علم اسلام دا، توجہ، علم اسلام دا ہے۔ نبیاں دے سردار خیبر دے میدان اچ تیݙے پہلے امام امیر المومنین کوں ݙتا، ایہو کوں جواب نہیں آ تے میکوں آکھے کجھ 10 10 پرات جو پیندے ہو تے کوڑے نعرے تے کوڑا روندے ہو، کجھ اڳوں جواب ہی ݙتا کرو۔ میں آکھیا علم کہندے کوئی عباس دا، میں کہیا چلو اتنا تاں پتہ ہی، پنجا کیوں لیندے ہیں؟ چپ، آکھے اے عباس لعنت کھڑا بھیجیندا۔ میں کہیا بندے دا پتر بݨ، لعنت معصوم تے نہیں، لعنت تیݙے میݙے ذمے انہاں دے دشمن تے کر۔ پنجا جی کیوں کھڑا ہے؟ پتہ ہی کونی انہاں کوں، کیوں لیندے ہیں؟ اے عباس دی فتح دا نشان۔ چلو میں ایں علم تے مکاواں تے میکوں بانی دا حکم وی بابے والے، آخری بزرگی ݙو چار بند پڑھ تے خدا حافظ۔ اے ڳل توجہ نال سݨیں۔ علم کیندے کول پہنچا؟ نبیاں، کہیں عام ہستی نہ ݙتا، نبیاں دے سردار حسن حسین دے پاک نانے علی کوں ݙتا خان صاحب۔ علم یو ذہن اچ رکھیں جو عباس وفا کتنی کیتی ہے تے وت عباس دا سݙیندا کیوں ہے؟ پتہ تاں ہووے نا، عباس دا پہلے نہیں، عباس دا بݨے کربلا اچ۔ چپ جو ٻیٹھے تے کاوڑا ٻیٹھے، جݙاں 12واں امام آسی توں میں زیارت کریسوں نا، 12ویں امام کول قدماں تے ہتھ رکھ کے پچھدے، توجہ کریں، مصلے تے دعا کریسیں۔ 12ویں امام کول پچھسیں، علم اسلام دا ہے، 12ویں امام کول مولوی صاحب پچھسیں تاں 12واں امام وی آکھسی میݙے ݙاݙے عباس دا ہے۔ حیدری۔ علی حسن کوں ݙتا۔ توجہ۔ انہاں ڳلاں تے تیکوں چپ نہیں رہوݨا چاہیدا۔ علی حسن کوں ݙتا، حسن حسین کوں ݙتا، کربلا دے میدان وچ حسین عباس کوں ݙتا۔ ام البنین دے پتر اتنی سوہݨی وفا کیتی، ایں سڄے بازو دے وچ ہے نا، اے علم اسلام دا، اے اتھوں جھݨے، بازو زمین تے پہنچے، 40 شامی آ کے عباس دے کٹے ہوئے بازو نال اتنے تک جنگ کیتی۔ مقصد کیا ہا؟ علم کھس گھنوں، علم تے قبضہ بݨاؤں، اپݨا قبضہ ساݙا ہووے شامیاں دا۔ عباس دا اے مٹھ نہیں کھلی، پنجہ نہیں کھلا، ٻہوں تھکا ٻیٹھے۔ چلو مصائب پڑھاں ختم۔ کیڑھے ٹائم عباس کھولا؟ جیڑھے ٹائم اکبر دے بابے آکھیا، میݙو ݙیکھ، میں کربلا دا غریب ہاں۔ حسین آہدے، ہݨ علم میکوں ݙے، اس ویلے پنجہ کھلے۔ سڄا بازو زمین تے پہنچا نہیں، عباس دے منہ چوں نکلے سکینہ دی ویڑ۔ ودھ کھٻا بازو قلم تھئے اصغر دی ویل۔ چلو حکم ݙتا سی سائیں، بند سݨ ختم۔ کربلا دے جیڑھے زوار ٻیٹھے ہو، ہتھ اتاں کرو۔ بابے توں گھن کے آخری عزادار تک میݙی گواہی ݙیسو، میں وی ڳیاں 2012، جیڑھے نیوے ڳئے مولا تہاکوں ایں بازو دا صدقہ، جیڑھا سڄا بازو جھݨے، ایں دا صدقہ مولا تہاکوں نگری ݙکھاوے۔ بازو زمین تے پہنچے، سڄا بازو جتھاں جھݨے، ایہا میں گواہی منگدا میں، تساں میݙی گواہی ݙیسو، جتھاں بازو چاچا جھݨے، اتھیں ضریح پاک بݨی ہوئی ہے۔ وت تھوڑا جیہا اڳاں ٹرو تاں وت اتھیں ضریح پاک جتھاں کھٻا بازو۔ ٻہوں تھکا ٻیٹھیں۔ اس توں وݙا لفظ ہی کونی، کوئی بے اولاد ٻیٹھے تاں میں چھڑیندا پیاں۔ مقصد عباس دا ہائی مشک۔ اے ڳل اچ ہن تسمے، اے ڳل اچ اے ہے مشک۔ مرید خان، میکوں شیعہ ہی نہ منے تے جݙوں ہائے نہ کریسی۔ کوئی بے اولاد ٻیٹھے پن گھنے، خان صاحب، ہرمل کمینے مشک ہی تیر مارے۔ غلام عباس فریدکا صاحب، زندگی ہووی۔ وت پیا آہداں، ہرمل کمینے، سارے ہائے کرو چا، وݙی منظوری ہے۔ ہرمل کمینے چاچا مشک ہی تیر مارے، عباس ݙیہدا رہے، پاݨی زمین تے وٹیندا رہے۔ بسم اللہ، نوکر ہاں۔ نوکر ہاں۔ عباس ݙیہدا رہے، ٻولو، ٻہوں تھکا ٻیٹھے۔ عباس کوں نہیں روندا، جی بابا، نوکر ہاں۔ عباس دی 30 سالاں دی محنت کربلا دے ٹٻیاں اچ۔ جیویں لفظ ہن خان صاحب، اونویں پڑھاں چا، پردہ پاواں، ٻولو، تساں جوان ہیوے۔ پڑھاں چا، زندگی ہوئی، دھیاں دے پردیاں وی نہیں۔ ہک کمینے شامی علی دا پتر سمجھ کے، فاتح خیبر دا پتر سمجھ کے، ہک پھلاں دا ہار۔ بڑا درد ہے ملک صاحب مکان اچ۔ ہک پھلاں دا ہار عباس دے ڳل اچ پاتا ہے۔ میݙے وطن دے بزرگ جوانو، پھلاں دے ہار اچوں ہک پھل عباس دی سڄی اکھ اچ لڳا ہے۔ سڄی اکھ زخمی۔ نوفل ملعون کمینے گرز دا وار کیتے۔ عباس دے سر اچ لڳے۔ لاہندی جا تے آہدے، اکبر دا بابا، نوکر دا سلام۔ عباس لتھا ہے تاں انہوں بابا ہی پہنچ ڳئے۔ جیویں حکم ݙتے سے۔ سݨاواں بھیݨ؟ سید آہدے نجف کنوں ٹر آیاں ٻچڑا تیݙے جھنگ دا من۔ ہائے کر چا۔ نوکر ہاں جی۔ او میں وی ٻہوں جنگ کیتے ہن۔ نوکر ہاں، ول پڑھو۔ زندگی ہوئی، جی بابا، سارے ہائے کرو چا۔ سید آہدے نجف کنوں ٹر آیاں ٻچڑا تیݙے جھنگ دا من۔ جی۔ نوکر ہاں۔ لکھ واری۔ سید آہدے نجف کنوں ٹر آیاں ٻچڑا تیݙے جھنگ دا۔ جی، نوکر ہاں۔ زندگی ہووی۔ جی عابد خان، ول پڑھاں۔ تساں سارے رل ڳئے ہو، نوکر ہاں۔ کربلا بݨی ٻیٹھے ہو۔ سید آہدے نجف کنوں ٹر آیاں ٻچڑا تیݙے جھنگ دا من۔ جی، اے بݨی ہے کربلا۔ نوکر ہاں۔ سید آہدے نجف کنوں ٹر آیاں ٻچڑا تیݙے جھنگ دا من۔ صفتی نوکر لکھ واری۔ جی۔ سید آہدے نجف کنوں ٹر آیاں ٻچڑا تیݙے جھنگ دا من۔ صفتی نوکر۔ جی چاچا۔ او وی میں وی ٻہوں جنگ کیتے ہن، بھلا کیتے نہ پا۔ ہائے حسین، پیا تسا وی مریندے۔ او نوکرا۔ جی، ول پڑھا۔ چلو ٻیا بند پڑھدا، زندگی دا نہیں پتہ۔ میݙا سوہݨا بھرا بھائی نصرت پڑھدا ہے۔ جݙاں حسین میدان اچ آئے، شبیر دے ہتھ ݙوہیں کمر تے آئن۔ ہݨ میݙو ݙیکھ، اکبر دے بابے دی کیڑھی حالت، ٹٻیاں چکوائن کیتس۔ سید آہدے میں توں دور نہ ونڄ، نمی ٹر سڳدا، جھک کمر غریب۔ ہائے حسین! جی۔ او میں جیندا نہیں او، او میݙا چن غازی، میݙی لاش سݙے۔ ماتم کرنا جی، ول بݨا۔ ماتم کر چا۔ عباس پیا پڑھدا۔ سید آہدے میں توں دور نہ ونڄ، نمی ٹر سڳدا، جھک کمر غریب۔ نوکرا، جھولی ودھا جیڑھی اوکھی دعا منگے۔ جی۔ او میں جیندا نہیں او، میݙا چن غازی، میݙی لاش سݙیندی۔ نیاز حسین، ولا ولا نہ پڑھو، ول پڑھو۔ جی چاچا، حکم کر۔ میں تیݙا اڳلا بند سݨ چا، ناراض نہ تھیویں، ایہو ول پڑھاں۔ سید آہدے میں توں دور نہ ونڄ، نمی ٹر سڳدا، جھک کمر غریب۔ ہائے تاں کر چا وت، حکم ݙتے تاں۔ او میں جیندا نہیں او، میݙا چن غازی، میݙی لاش سݙیندی۔ اڳے اکبر دی موت کھا ڳئی ہے۔ جی چاچا، نوکرا، جݙاں حسین خیمے آئے، تیݙے حکم تے آخری وائن۔ حسین ݙسے عباس ٹر ڳئے۔ بیبیاں ایویں آئیاں جیویں جھنگ دو پاݨی آندے۔ حسین آہدے عالیہ بھیݨ، انج نہ کر جو میں جلدی کراں تے توں بے توجہی کریں۔ عالیہ بھیݨ مکان دی وارث کن ڳئی ہے؟ آواز آندے فضل دی ماں روندی کھڑی ہے۔ سید آہدے فضل دی ماں نہیں۔ سید آہدے میکوں ݙسا، میݙی سکینہ کن ڳئی ہے؟ رباب دا ویݨ آہدے اکبر دا بابا، منت لا، ہک واری میݙے خیمے آ۔ توں تاں یار ݙاہویں محرم بڑے جی، تیݙی حیاتی ہووے۔ اکبر دا بابا، منت لا، ہک دفعہ میݙے خیمے آ۔ مولا دے ذاکراں توں گھن کے کوئی بے اولاد ٻیٹھے، آخری وائن پن گھن، اصغر دا صدقہ۔ آندے سال ایندے جلسے تے پتر نہ ہووے، ٻئے لا کے میݙا گریبان نپے، مگر وائن ہی ہوئے، ایں وائن تے دعا منگ گھن، میݙے خیمے آ۔ چاچا جݙاں حسین بھیݨاں کوں نال لا کے دھی سکینہ دے خیمے آئے، سکینہ دی کیڑھی حالت، چھیاں مہینے دا بھرا پی کے ججا کے مٹی تے سمائی ٻیٹھی ہے۔ ہولے ہولے آہدی ٻیٹھی ہے، کلہوکا مر ڳیا ہووے ہا، نہ پاݨی منگیا، نہ میݙے بابے دی کمر ترٹیا۔ انہاں ٻالاں کوں روندا ݙیکھ۔ حسین آہدے سکینہ، چاچا سلام ݙیندا، ایویں آئی ہے جیویں جھنگ دو پاݨی آندا ہے۔ ایہو آخری وائن، چھوٹے چھوٹے ہتھ ٻدھی کھڑی ہے، ہتھ ٻنھ کے آہدی ہے، ناراض نہ تھیویں، او منگ ٻیٹھی ہے پاݨی، آئے یثرب دا۔ جی۔ نوکر، نوکر۔ او ناراض نہ تھیویں، منگ ٻیٹھے ہیں پاݨی، آئے یثرب دا۔ جی چاچا۔ جی۔ ول پڑھا۔ او ناراض نہ تھیویں، منگ ٻیٹھی ہیں پاݨی، آئے یثرب دا۔ جیڑھے جوان ٻیٹھے ہو، نوکر۔ او ساݙی پیاس نے تیݙی او کمر تروڑی، ایں ڳالھ دا ٻہوں۔ مہر آلا ویݨ، ہݨ تھکے نہیں۔ عالیہ سئیݨ دا ویݨ آہدے، اماں فضہ، ساریاں بیبیاں کوں خیمے جمع کر، انہاں کوں آکھ، علی دی دھی تہاݙے نال ڳالھ کریندی ہے۔ چاچا تھکے نہیں۔ ساریاں بیبیاں خیمے جمع ہوئیاں ہن۔ مال چادر لا کے پردہ داراں دو ݙٹھس تے ماتم کر کے، ویݨ کر کے آہدی ہے، میں کوئی نہ ضامن او تہاݙے برقعیاں دی، ہݨ ہر کوئی خود۔ ماتم کرنا، عباس کوں نہیں روندا۔ او میݙا لہہ ڳیا ہے برقع، او میݙا لہہ ڳیا ہے برقع۔ میرے بعد پڑھسے، میرے بعد۔ ہݨ تہاݙے سامݨے عالی جناب عزت مآب سلطان الذاکرین سید پیر خدا بخش شاہ قیصر بخاری او خطاب کریسن۔ انہاں دے بعد جناب ذاکر اہل بیت حاجی محمد اصغر ایم اے آف کروڑ، انہاں دے بعد جناب ذاکر وسیم عباس فقیر آف نوتک، انہاں دے بعد عالی جناب ذاکر اہل بیت زوار غلام۔